بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے ویورو اور دوستو، اللہ پاک تمام دوستاں کوں اور تمام ویڈیو ݙیکھݨ والے کوں اور تمام لوگ جتنے ہن پریشان، اللہ پاک ساریاں دے پریشانیاں دور کرے تے اللہ پاک خوش رکھنے۔ تے کل بندیاں سوال کیتا ہئی جو بھئی کتنا صفائی تھی چکی ہے اور کتنی راہندی ہے۔ جی ہاں، تاں اے 1500 فٹ صفائی تھی چکی ہے تے 1500 فٹ راہندی ہے، جیڑھی مٹی زیادہ ہے۔ تے جیڑھی 1200 فٹ ہئی، جیڑھی پہلے صاف کیتی نے، او وی راہندی ہے۔ تاں اے تہاکوں اڄ میں سارا ایسٹیمیٹ کر کے ݙکھا ݙتے۔ 1500 پورا فٹ جیڑھا ہے نا تھئی پئی ہے، 1500 راہندی پئی ہے، 1500 جیڑھی 1200 فٹ ہے، جیڑھی اڳوں تے ہے، ایں مٹی کول پرتے، جو 15 نمبر ڈسٹرکٹ دو، تاں ہݨ اے 16 نمبر کول آندے پن، تاں اے راہندی پئی ہے۔ اوندے بعد واپسی کوئی انہاں کول ٹائم ہویا، تاں ایندی مکمل صفائی کریسن، جیڑھی ہݨ 2 کول 2.5، 3 فٹ دے درمیان صفائی تھیندی آندی ہے۔ تاں اے ساتھی ݙیہدے پئے وے، انہاں دا سارا نظام اپݨا، ہر شے اپݨے کول ہے۔ تاں اے ݙیکھ گھندے وے، اے تہاݙے سامݨے صفائی تھیندی پئی ہے۔ تاں ایں ٹائم اے 2 کول 2.5 فٹ مٹی صاف کریندی آندی ہے۔ تاں اے حالے ایں پاسوں مکمل توڑ تک ہک دفعہ نہیں ویندی پئی، شاید اوں پاسوں ولا پھیر کے ݙوجھی دفعہ انوں ولا صفائی کرن۔ تاں کم از کم اے ہݨ 31 تاریخ کول شروع تھئی ہے تے اڄ ہے 27 تاریخ۔ تاں اے ہݨ او صفائی کریندے آندن، ولا اڳوں اللہ تیکوں نیکی ݙیوے، ولا اے 1500 فٹ 31 کول اڄ 27 تاریخ تک تھئے۔ تاں اے مکمل صفائی پتہ نہیں کتنے ݙینہہ لاندی ہے، اے صفائی راہندی پئی ہے۔ ݙوجھی جیڑھے لوگ پکائی دی ڳالھ کریندے پن، تاں اے پکائی حالے تاں اوندا پاݨی جیڑھے ہݨ ایں جا کول پرتے ہے نا، تقریباً 10 فٹ پاݨی کھڑے۔ پاݨی وی نہیں صاف تھیا تے نہ میکوں کوئی اڄاں ذمہ دار بندہ ملے، نہ او کول معلومات کر سڳے ہیں جو بھئی پکی تھیندی پئی ہے، نہیں تھیندی پئی۔ اے وی اساں کجھ نہیں آکھ سڳدے، لیکن کوشش ساݙی جاری ہے جو بھئی پکی تھیندی ہے، نہیں تھیندی۔ او جیویں ساکوں معلومات تھئی، اپݨے ویوراں کوں، دوستاں کوں انشاءاللہ او شیئر کریسوں۔ تساں مہربانی کیتی کرو، اڄ تاں الحمدللہ چٹکا نکتا کھڑے، ہفتے دی ݙیہاڑ ہے تے 27 تاریخ ہے۔ تاں ہݨ تک ہی دھنداں دے وچ تہاکوں اپڈیٹ ݙیندے رہندے ہیں، تے انشاءاللہ ساݙے نال تساں جڑے رہوائے۔ خدا۔